سلام و درود و دراہ بات گلیں راج۔ مرچی قصہ مئے اے وڑا ایں کہ مارا بوتہ یک جنین چکے نامی فاطمہ ایں۔ یحییٰ داؤد اور نوید داؤد ءَ گوشتہ کہ بھئی ہر وڑا گوکے بکش، اللہ نام ءَ حیرات بکن۔ گڑا ما مرچی قصہ ہمے طریقہ اڑ کتگ و جوڑ کتگ پہ شمئے واسطہ۔ ما پدا یک نکاحی ءَ بھی رویں، مئے گوارزا چکے اودا آزیانا، اور ما اے گوک ءِ سرگ ءَ ہم گرادیں، پدا رندا ایدگہ روچ ءَ پدا تاکہ پکنک ہم کنیں ہمے گوک ءِ گوشت ءَ۔ تو مئے ہمے قصہ بوتا، اور ہر کجا وتی خیال ءَ بدارے گوں، اور مارا مبارک بات بدیے، اور دعا ہے کہ اللہ پاک مارا فاطمہ ببخشی، اور نیک و صالحیں چکے بکنتے۔ باقی بچارت ولوگا۔ ہمیشیں جمیلہ گوک گون ایں، بلائیں ٹیمے اتکا اے گوک رسینگا دازنا۔ ادا گاڑی ایں بگر بدار، سائیکل گونا، اتے گوں گوکا۔ گوک بھی ترد کجاں۔ جمیل سان سلو گاراں۔ چہ نبرانے تا بدنام نکنے پیریں پتا۔ درتا ای مردم مڑتگاں، آشی مئی نرسینے، آشی من نرسینا، آشی من نرسینا۔ ہاں؟ اے سوبگی مردم ہم مڑتگاں، گوک لوگا سر۔ نیوشی آ، دا چی گوک پیدا چنکے ایشی دار بنا۔ اشی عبدالحالقی عملی درستاں۔ ہاں، ببی۔ آڑے بلوچستان تئی زیدانی ماما مراتاں پتو۔ جا گونکیں روگائیں، میر جمیلہ گونی۔ آپ واری نے بلی آپ وا۔ نعیمی پشت ملانی۔ نعیم، آپ دا بگش گوکئی گے۔ آبے تئی لانکے اشی چیے؟ ای گپ سک کنت بھی آئیں کوکار کنانے روگائیں۔ عابد! اڑے گوکا ادا میارو، دادر را آئی وای۔ کانا ای چالو کتا وای، واڑے جمیل، واڑے گوکی، ونانے۔ اور بندی۔ گوں کایاں گوں نے ما گز پہ گز اوشتانی۔ تو بیایاں۔ دو آئیں تو۔ پشتا قدرتی آپی تچگائیں۔ آخری نوشیں دا لوگی پارٹی اتکا ادا بنجل کتا۔ گوکی را۔ خدا بھئی پادانا پارٹی۔ گوکاں آروک دوئیں بیتگاں۔ گوک بھئی دگراں آؤ بھئی دا۔ گوک بھئی دگراں آؤ سر کو۔ ای وجہ گوک آرگ واسطہ دو مردم چہ گومازی عبدالرؤف صاحب لوٹتا۔ سائیکل سوار ات تر گوک دگراں گوک۔ آخر کار بھئی دازن آتک سر بو۔ پارٹی نشتہ دیوان کتا انسا بلوچ۔ بھئی۔ اے، آدیان۔ دارا گو خداوند بیرم۔ اوہ۔ دو شاٹ گرا مشکل نہیں۔ واہ، ولے تی۔ دو دو بدے، دو دو بدے، دو دو۔ اکی وہ چیڑ دیاں دگہ اکی وہ نوری۔ ناک سالے ہمشہ پاس کنگے گوکا بھائی۔ 200 گیش نہ پائیں او۔ 200۔ 100 کلو بھی 100 برزیں۔ 100 برزیں تو چے؟ کم نہ بھی 100 برزیں۔ 200 مردم بہرحال بس ہیں۔ 200 بس ہیں تو چے؟ 200 نہ بھی بازار۔ نرمی وشیں گوکی۔ نرمی۔ چونے چایا؟ کاپیاں، کاپی۔ یہ آخر والا ڈبل کوک۔ ہاں جی۔ ڈائریکٹ وشے۔ اہلن، اہلن۔ کاپی ورگ۔ ہاں، کاپی پئی۔ داد نا کاپی وراں۔ داد نا داؤد۔ ہاں؟ رؤپا کیسگاں۔ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ خیرات قبول، قبول کو جلالا نا۔ ولید، ٹیلگاں ہم تاں شما کر رپت۔ چیزی بزی، آئی بزی۔ یہ عربی۔ سلام و درود و درابات گلیں راج، مرچی ما اتکگیں نہنگا۔ نہنگا بھئی واجہ عبدالسلام گونیں، نذیر جانیں، گلاب جانیں، اور سبزاپیں تچگیں، زبردست، اور کرپاسی دازنیں، اور مفت روگیں، ہاں؟ فری، فری، یعنی۔ اور ای مرچی وشیں تو پاگے بستا جمادار۔ عربانی پاگیں بستگیں، بدوانی۔ شخے، شخے، ایوہ۔ اے، حاجی اکبر کے حاجی رؤف صاحب تو وشے۔ جوڑے ڈڈے ترا وش اتک کنیں تو ولوگا۔ او لک لک منت واجہ رؤف جان۔ منتوار، منتوار۔ تئی خاص کر دوشی ہمیں گوک کے پکنک کے تمہارا داتگا۔ جی، جی۔ آئیے ما دل جولا کے بھئی منتوار، منتوار، منتوار۔ تو باز باز اللہ ترا مبارک بکنا کہ ترا اللہ تعالی اولادی داتا۔ منتوار جان۔ نیکیں صالحیں اولاد بدیا ہو۔ منتوار جان۔ ایسے پارٹی پدا گوکے گوشتیں آ پیدا کے آئیں۔ گوکے گوشتیں ہما گوکے پکنک کے۔ دیکھیں ملا ہی ظاہر ہیں۔ دگہ ہمیشہ پیدا کیں۔ آ دگہ پدا نوں شما دا پکنک کنگا ہے۔ ہمیشہ وجہ۔ پنجابی بھی مارا گون ہے۔ اور تبلیغ کا اتکا پنجابی۔ او شمے ما تو پادا نہیں تو سائیکل ہے، وہ تو ایر۔ آخرکار پارٹی تی بنجل کو۔ سلام و درود و درابات گلیں راج، مارا پاگی مرچی سرا داتگی عربانی۔ ما اتکگیں نہنگا نشتگیں، باز انجوائے کنگا، مارا گونے گوکے گوشت، ایشی ما نزانیں کڑاہی کناں، بریانی کناں۔ بلے بہرحال مئے کوک عبدالرؤف صاحب ایں، اے انچیں زبردستیں ورگ اڈ کن اور مارا ہر ٹیم چانس رسی ما وتی پکنک نہنگا کنیں۔ شر نبی۔ جی، ہمیشیں۔ آ دار سر کن، مرننگ میں پکنک۔ منزل پریں۔ او مغربی۔ آسے پارٹی ءَ کشام روک کتا۔ شی بلے ما گرم تر رہی۔ آئے واہ بھائی، مرچی ماتی بٹ تیار ہیں۔ آؤ۔ مرچی زانگ بی کہ صاحبہ مرچی بریانی شمارا وارینتا، آ بی گوکے۔ گوکے بریانی بھئی۔ واڑے صاحب، زندگیں بلوچی۔ اجا مرچی۔ او بھئی زبردست۔ ہمیشہ کوریں۔ کسانیں پلیٹ مارا گونی۔ او۔ ایوا۔ ایوا۔ بیا اے شمے۔ ہما دیما بیارا نہیں۔ وت کے۔ بیا، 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 بیا۔ زیرتے۔ او مرچی گلاب بہت نہیں۔ او۔ کار دعوت بیتا بھائی، چہ بہرنا اتکا۔ او گلاب جانی، سلام جانی، جمیل جانی، جان جگراں، حکیم جانی، ایوا، امریکیاں، درا ہم دایاں۔ اللہ میں۔